ٽائيم اوڇو هو تنهن لاء ڪري موضوع پورو مڪمل نه ٿيو، تنهن لاء ڪري اڄ انشاء الله جتان اسان موضوع ڇڏيو هو اتان کان چالو ڪنداسين. اسراء ۽ معراج هي ٻه شبد آهن. قرآن مجيد ۾ الله رب العالمين معراج جو ذڪر ڪئي اهڙي طرح الله فرمائي ٿو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. سبحان، سبحان جو جيڪو اکر رهيو هي تعجب لاء ڪري اچي ٿو. ماڻهو کي ڪنهن ڳالهه مٿي تعجب ٿئي، حيرانگي ٿي، تنهن لاء ڪري سبحان جو جيڪو اکر رهيو ڪڏهن به چواجي ٿو جڏهن ڪو وستو پان سڻو يا ڏسو، پان کي حيراني ٿئي نه تعجب ٿئي. هي معراج وارو جيڪو واقعو هيو، ان واقعي ۾ جيڪي پان ڳالهين سڻنداسين، انهي ڳالهين مٿي پان کي تعجب ٿيندو هجي. اهڙو ٿي سگهي ٿو؟ ٿي سگهي ٿو هي ڳالهين پنهنجي عقل کان پري وڃن، پنهنجي عقل ۾ ڳالهه نه اچي ته دين عقل جو نالو ناهي. دين ۾ عقل پڻ آهي، پر اهڙو ناهي جي جيڪو ڳالهه پنهنجي عقل ۾ نه ويهي، پنهنجي دماغ ۾ نه ويهي، ان کي پاڻ رجيڪٽ ڪري وڃون. پاڻ موزا پهريون ته موزا ان مٿي مسو ڪري جو حڪم آهي. موزي مٿي مسو ڪري جو حڪم آهي. پنج نمازون موزي مٿي مسو ڪري پڙهي سگهو ٿا. مقيم آهي جيڪو پنهنجي ڳوٺ ۾ ٿيو آهي. آ هير مسو ڪري ني موزا پهريان. ۽ موزا شرط هي آهي جي مسو ڪري ني پهرڻا. ائين ناهي جي پاڻ موزا پهريان، پنهنجو مسو ناهي ني موزا پهريان ني مٿان مسو ڪيون، اهڙو نه. بلڪه پهرين مسو ني وضو ڪيون، پٺيان موزا پهريون. هاڻي داخلي طريقي جمعي جو ڏينهن ڏيو ته اڳڙين جي نماز لاء ڪري ڪنهن مسو ڪيو، تنهن مٿان ان موزا پهرين. هاڻي عاملي اڳلي ڏينهن اڳڙين سوچيء جيڪڏهن موزا نه ٿو لاهي ته ان مٿي ئي مسو ڪري سگهي ٿو. انسان مسافر آهي، پنهنجي ڳوٺ کان، پنهنجي وطن کان لمو آهي ته سفر ۾ الله جي نبي فرمائي ٽي ڏينهن ٽي راتين ۽ موزي مٿان مسو ڪري سگهو ٿا. ته مسو پاڻ ڪٿي ڪيون ٿا؟ کڻ مٿي، مٿي. حالانڪه عقل ڪونه چئي ٿو جي انسان جي گندگي پڳ هيٺ لڳي ٿي، هلندو چلندو موزي سي ته انسان جا گندا موزا تريء ۾ ٿيندا. عقل چئي ٿو مسو تريء مٿي کپي. حضرت علي فرمائين ٿا جي عقل جو اسلام جو دارومدار عقل مٿي ناهي. جيڪڏهن عقل مٿي هئي ته انسان جو عقل چئي ٿو تري هيٺ مٿو کپي پڳ هيٺ، پر اسلام پاڻ کي پڳ مٿي کڻ مٿي مسح ڪري جو پاڻ کي حڪم ڏنو. سبحان الذي هي جيڪو اکر آهي تعجب لاء ڪري اچي ٿو. انسان کي تعجب ٿيندو ته ههڙي ههڙيون ڳالهيون ٿيون. هڪڙو آهي اسراء ٻيو آهي معراج ٻه اکر آهن. اسراء چاوا جي رات جي سفر کي بيت الحرام وٽان ڪيندي بيت المقدس سوڌي جيڪو الله جي نبي جو سفر هو ان سفر کي اسراء چاوا جي رات وارو سفر. معراج بيت المقدس وٽان ڪيندي ستين آسمان سوڌي جيڪو نبي جو سفر ٿيو ان کي معراج چاوا جي. اسراء معراج ٻه الڳ. ته الله جي نبي عليه الصلوة والسلام معراج مٿي وڃن ٿا. معراج مٿي وڃي ڪري انبياء ڪرام سي ملاقات ٿي ٿي. پهلي آسمان مٿي حضرت آدم سي، ٻي آسمان مٿي حضرت عيسيٰ عليه السلام ۽ هارون سي ملاقات ٿي ٿي. ٽي آسمان مٿي حضرت يوسف سين ملاقات ٿئي ٿي، دعا سلام ٿئي ٿي، خيريت پڇائين ٿا. چوٿين آسمان مٿي حضرت ادريس سين ملاقات ٿئي ٿي. پنجين آسمان مٿي حضرت هارون سين ملاقات ٿئي ٿي. ڇٺين آسمان مٿي حضرت موسيٰ سين ۽ ستين آسمان مٿي ابراهيم عليه الصلوة والسلام سين ملاقات ٿئي ٿي. انبياء ڪرام سي الله جي نبي عليه الصلوة والسلام سلام ۽ ڪلام ڪيئي ٿا. نبي سي الله جي نبي عليه الصلوة والسلام ملاقات ڪيئي ٿا. يعني انبياء ڪرام سي ملاقات جو شرف الله رب العالمين بخشي. ملا صاحب سنڌ جي شهر جي اندر عيد جيڪو انبياء ڪرام سي ملاقات ٿئي ٿي. الله جي نبي عليه الصلوة والسلام هن جو ذڪر پڻ جي شعر ۾ ملا صاحب فرمايائون، جي ٿي سندي جبريل جاني اڀ سطح تا انتها، سو رسيو سيد سچا جت آهي سدرة المنتها. ٿي سندي جبريل جاني اڀ سطح تي انتها. سو رسيو سيد سچا جت آهي سدرة المنتها. پوء قدمن هيٺ ڪرسي ڪئي بهادر بي بها. حمد ڪيا ٿئي تن هزار ڀلا آهين ڀلين. مڙئي نبيء چيون جيڪو پڻ آسمان تي مليا آهي ڀلا آهين ڀلين. ڀلين آوين مرحبا وين ڪپي welcome وين. تو مليو جائز جتيء سان پاڪ ڪرسيء تي قريب، مرتبه هيڏا محمد تون ڏنا مالڪ مجيب، پوء عزت ساڻ آئين عرش تان عربي عجيب، قطب ٿيا نوري نظارا اي ڀلا ۽ ڀلين. عرش کان عربي لنگهي او ڏور سين آگي الا، ڪرم قادر جا مڃي ڪامل شڪر جا ڪئي ڪلام، پاڻ صاحب سيدا تون تي صحيح واريو سلام، ٿيو چوڻ پرور جو پارا اي ڀلا آئين ڀلي. مرحبا محبوب مرسل مون محبت ساڻ مرحبا. مرحبا محبوب مرسل مون محبت ساڻ تون ٻڌ خير ٻڌ خبر خير البشر ڪل خلقيم ڪل خلق خلقيم ڪاڻ تون هاشمي هر دو سرا جو حڪم بخشم هاڻ تون تخت لائق هي تمهارا اي ڀلا آئين ڀلين مرحبا آهي محمد ماڳ مسند ڪرميان خلق تنهنجو خلق ۾ خوش خوب ڏس خوش خوش ٿيان خلق تنهنجو خلق ۾ خوش خوب ڏسيو خوش ٿيان موڪليم تون ڏي ملڪ تان ملڪ مڙئي تون ڏيان پير پائي وي پيارا اي ڀلا آهي ڀلي. هن طرح اصرار سوئي پر نه او آواز سان رات ۾ وين رات ۾ رزاق رازق کان موٽين راز سان رات ۾ وين رات ۾ رزاق کان موٽين راز سان موٽندي سيد سوئي سڀ کان هندا سڏ ساز سان وي قريشي قرب وارا اي ڀلا آء ڀلي. پوء الله جي نبي جي تمام انبياء ڪرام جيڪو ستين آسمان مٿي يا ڇٺين تي انهي نبي سين ملاقات ٿئي. پوء الله جي نبي کي کير ۽ شراب پيش ڪري ۾ اچي ٿو. کير ۽ شراب پيش ڪري ۾ اچي ٿو. الله جا نبي شراب نٿا گهنين، کير گهني گهنين ٿا. کير. جبريل چين ٿا، الله جي نبي آن فطرت کي پسند ڪيان، جيڪڏهن شراب گني گيڙي وئي ته تنهنجي امت گمراهه ٿي ويندي. شراب گني گيڙي وئي ته تنهنجي امت گمراهه ٿي ويندي. پوء الله جي نبي کي هڪڙي خوشبو اچي ٿي، بهترين خوشبو. الله جي نبي جبريل کي پڇين ٿا ته هي خوشبو ڪهڙي جي آهي، سوڳنڌ. حضرت جبريل الله جي نبي کي چين ٿا هيء فرعون جي نوڪرانين ۽ ان جي معصوم ٻچين جي خوشبو آهي. مسند احمد جي حديث آهي. الله جي نبي چين ٿا انهي جو واقعو ڪهڙو آهي؟ هيڏو انهي جو مان ۽ مرتبو جي ستين آسمان مٿي انهي جي الله جي نبي کي خوشبو اچي رهي آهي. جبريل چئي ٿو، هڪڙي ڦيرا فرعون جي نوڪراني فرعون جي ڌيء کي ڏنديون ڏني پئي. مسند احمد جي حديث آهي. ڏنديون ڏيندي ڏيندي ڏنديون ڇڻي پئي ٿو پٽ تي. جڏهن ڏنديون ڇڻي پئي ٿو تڏهن اهو نوڪراني بسم الله چئي ڪري ني اهو ڏنديون مٿي کڻي آئي. معلوم ٿيو ته ڪو وستو ڇڻي پئي ته بسم الله چئي ني کڻڻي پئي. اڄ ڪو پنهنجي وستو ڇڻي پئي ته کڏ لڳي ته پنهنجي زبان مان ڪهڙا اکر نڪرن، ڪارو منهن ٿئي، اهڙا طرح طرح جا الفاظ اسان پنهنجي زبان مان ڪڍون ٿا، حالانڪه بسم الله چوڻو کپي. جڏهن ان لونڊيء بسم الله چئي، فرعون جي ڌيء هڪڙو عجيب اکر سڻي چئي، بسم الله ڪرو. شروع الله رب العالمين جي نالي سي. فرعون جي ڌيء سمجهي ڪي نوڪراني منهنجي پيء جو نالو ڳني رهي هي. فرعون وقال انا ربڪم الاعليٰ جو دعوو ڪيندو هو. فرعون پن کي رب سڏائيندو هو، انا ربڪم الاعليٰ آئون وڏو رب آهيان. ڌيء سمجهي ڪي منهنجي پيء جي باري ۾ چئي. پڇين جي هن بسم الله سي تنهنجو مراد ڪهڙو هي؟ هي ڪنهن کي رب سمجهين ٿي؟ منهنجي پيء کي؟ نوڪراني چين، جيڪو تنهنجي پيء جو رب اهي، جيڪو تنهنجو رب اهي، جيڪو منهنجو رب اهي، اهو ستين آسمان مٿي آهي. ان وقت مري فرعون کي رب سمجهندا هئا. فرعون جي ڌيء چئي ٿي، آئون منهنجي پيء وٽ تنهنجي شڪايت ڪئي نيان. چي، بيشڪ شڪايت ڪري جو توکي حق آهي. ڌيء فرعون وٽ اچي ٿي. چئي ٿي، تنهنجي نوڪراني تو سوا ٻئي کي رب سمجهي ٿي جيڪو موسيٰ جو رب آهي. فرعون درٻار ۾ نوڪراني کي ڪوٺائين. پڇي ٿو، اليس لڪ ربا ربا غيري؟ ڪر مون سوا تنهنجو ٻيو ڪو رب آهي؟ نوڪراني فرعون جي اکين ۾ اکيون وجهي ڪري چئي ٿي، فرعون! جيڪو ستين آسمان مٿي رب مستوي آهي، اهو تنهنجو پڻ رب آهي ۽ منهنجو پڻ رب آهي. تون رب ناهين، تنهنجي ربوبيت جا کوٽا دعوا آهين. تون انسان آهين، تون الله جي مخلوق آهين، تون رب نٿو ٿي سگهين. فرعون ظالم هو، اهڙو ظالم يذبحون ابناءڪم ويستحيون نساءڪم، بني اسرائيل جا جيترا معصوم ٻچا پيدا ٿيندا هئا، مڙئي کي ڪنوارائي وجهندو هو، مڙئي کي ذبح ڪري وجهندو هو، عورتن کي ڇڏي ڏيندو هو. ايترو ظالم بادشاهه. ان ظالم بادشاهه سامهون حق ڳالهه چوڻي، ان کي رب نه سمجهڻو ئي ايمان وارن جو ڪم آهي. فرعون چين، توکي خبر آهي تنهنجو انجام ڪهڙو ٿيندو؟ فرعون کي نوڪراني چئي ٿي، نوڪراني چئي ٿي، فرعون منهنجي انجام جي نه، تون تنهنجي انجام جي فڪر ڪر. تنهنجو ڪهڙو انجام ٿئي وارو آهي؟ فرعون چيو، تنهنجا هي جيڪو معصوم چار پنج ٻچا رهيا، هن کي نه توکي اسان ٽانڊي ۾ وجهي ڇڏينداسين. ته بيشڪ ٽانڊي ۾ وجهو، تنهن ڀلين ڦاسيء ۽ سوليء مٿي چڙهائي، تنهن ڀلين هن دل جي اندر ايمان اچي چڪو آهي، هاڻي ايمان تون ڪڍي نٿو سگهين. منهنجا عزيز دوستو، نوجوان ساٿيو، ايمان الله رب العالمين جي طرف کان مڙيا وڏي دولت آهي. دنيا جون مڙيا دولتون هڪڙي طرف، ايمان جي دولت هڪڙي طرف. هو ايمان جي دولت پان کي ملئي آهي، ان کي سنڀاليو، ان جي حفاظت ڪيو. ٽانڊو ٻاري ۾ اچي ٿو، معصوم معصوم ننڍي ٻچن کي. ان ٽانڊي جي اندر ڦڳائي ۾ اچي ٿو. اولاد وارا اهو مڙي. اولاد کي ٻرو اچي وڃي ته مائٽ کي پڻ ٻرو اچي وڃي. اولاد تڪليف ۾ آهي، مائٽ سڄي رات نٿو سمهي سگهي. اڄ انسان اولاد لاء پورو نٿو ڪري. نه حلال ڄاڻي ٿو، نه حرام ڄاڻي ٿو. سڄي ڏينهن اولاد لاء ڪري محنت ڪري ٿو، ايتري محبت هئي ٿي اولاد سان. پر هيء پڻ ڪنهن جي اولاد آهي نه. معصوم معصوم ٻچي کي ٽانڊي جي اندر ڦڳائي ويندي هئي. جڏهن ڇيلو ٻچو جيڪو ماء جي ڌاوڻ مٿي هو، ان جو جڏهن وارو اچي ٿو، ماء ٿورو پٺي هٽي وڃي ٿي. جهجڪ محسوس ڪري ٿي. معصوم ٻچو هوندو، ان سين مائتر کي مڙيا وڌاري محبت هوندي آهي. ۽ قرآن مجيد ۾ جتي الله رب العالمين قيامت جو ذڪر ڪئين، يا ايها الناس اتقوا ربڪم ان زلزلة الساعة شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعة عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سڪارا وما هم بسڪارا ولڪن عذاب الله شديد جتي قرآن مجيد ۾ سورة حج ۾ الله رب العالمين قيامت جو ذڪر ڪئين اتي معصوم ٻچي جو پڻ ذڪر ڪئين جي جڏهن قيامت جو زلزلو اچيندو اهو ماء جنهن جي ماء جي ڌاوڻي مٿي معصوم ٻچا هوندا ماء انهي کي ڦڳائي ڀڄي ويندي. الله ان معصوم ٻچي جي مثال ڏني. جي مائٽ کي مڻيا ننڍو پتر رهي ٿو ڪه ڇوڪري رهي ان سين وڌاري لاڳ ۽ پيار ۽ لاڏ هوندو آهي. ان ماء جي هنج ۾ جيڪو معصوم ٻچو جڏهن ان جو وارو اچي ٿو، ماء کي ٿوري ڌپ پيدا ٿيو، الله ان ٻچي کي زبان ڏئي ٿو. چئي ٿي، ماء فرعون جي ٽانڊي نون ڊڄ نه. هي دنيا جو ٽانڊو ان جي ڪي بر ويلي وقار ناهي. هي دنيا جو ٽانڊو جهنم جي باهه کان هلڪو آهي. ان ماء ۽ پٽ ٻنهي کي فرعون جا ڪارندا، فرعون جا نوڪر، ان ٽانڊي ۾ ڦٽائي ڇڏيا. الله جي نبي کي حضرت جبرئيل چئي ٿو، هي انهي معصوم ٻچي جي انهن عورتن جي خوشبو آهي. اڄ پاڻ اسلام لاء ڪري قرب ڪيو آهي. ٻيو ته ٺهيو ڀيون پاڻ قربانيون ڪيون نه ڪي به ناهي ڏنيون، پنج ٽائيم پاڻ وٽ نماز نٿي پڙهائي. ڀيون قرباني کي ڇڏيو آهي. جنهن معراج جي موقعي مٿي الله جي نبي کي مڻيا وڏو تحفو جيڪو الله ڏنو آهي نماز جو. نماز جو تحفو، ٻيو سورة بقره جون ڇهليون آيتون، ٽي تحفا الله جي نبي کي مليا هئا، معراج جي موقعي مٿي نماز ۽ نياريو زڪوات جو حڪم زمين مٿي لاڳو ٿيو، حج جو حڪم زمين مٿي جبرئيل آيو لاڳو ڪيائين. جيترا پڻ اسلام جي اندر عمل ۽ اي مڙئي زمين مٿي لاڳو ٿيا. نماز اسلام جي اهو عبادت آهي جيڪو ست آسمان مٿي الله جي رسول کي ڪوٺائي ڪري الله هي تحفو ڏني آهي. ڪيتري وڏي فضيلت واري نماز آهي. ان نماز کان اڄ پاڻ مسلمان غافل آهيون. جيڪو پڙهيا پيو انهي ڇڏي ڏنو. هڪڙا ته نٿا پڙهين سي هو نٿا پڙهين. جيڪو ماڻهو پڙهندا هئا جيڪو نوجوان ڪنٽينيو آيا پي پڙهيا پي انهي کي پڻ اهڙي لت لڳي جو نماز ڇڏي ڏنو. نماز ڪو راند ناهي. کپي تر پڙهو نه کپي تر ڇڏي ڏيون. واعبد ربک حتي ياتيک اليقين قرآن مجيد ۾ الله رب العالمين الله جي رسول کي چئي رهيو آهي جي منهنجا پيغمبر جنهن سودي آن جي جسم ۾ ساهه موجود آهي تنهن سودي آن کي نماز معاف ناهي پڙهڻي ائين ناهي جي بيماري آوي تر نماز پڙهياسين ڏک آيو تر الله الله ڪيو پوء ڏک دور ٿي ويو بيماريون دور ٿي ويون تر الله کي ڀلي وياسين. ته الله کي نماز پڙهي جي توفيق ڏنئين ته اقيموا الصلوة نماز کي قائم ڪيو، پڙهو، پن جو ڪاروبار پڻ ڪيو، پن جو ڌنڌو پڻ ڪيو، رجال لا تلهيهم تجارة ولا بيع الله چئي ٿو منهنجا نيڪ بندا اهي آهن جيڪو تجارت پڻ ڪيئين ٿا، بزنس پڻ ڪيئين ٿا، ڌنڌو پڻ ڪيئين ٿا ۽ ان جي گڏوگڏ الله جي عبادت پڻ ڪيئين ٿا، انهي جو ويپار، انهي جي تجارت. نماز ۾ آڙي نٿي اچي، نماز ۾ آڏي نٿي اچي. اڄ پاکي پنهنجو ڌنڌو نماز کان دور ڪري وجهين. اڄ دنيا پاکي الله جي عبادت کان دور ڪري وجهين. الله جي رسول کي معراج جي موقعي مٿي جيڪو تحفو مليو نماز جو ٽيون تحفو الله رب العالمين فرمايو منهنجا نبي آنجي امت وارا جنهن سودي شرڪ نه ڪيندا. الله رب العالمين فرمائي، جنهن شرڪ نه ڪيو هوندو منهنجي ساٿي، الله رب العالمين الله جي رسول کي فرمائي انهي کي آئون معاف ڪري وجهندس. شرڪ وارن کي ڪڏهن الله معاف ڪين ڪندو. هن دنيا جو مڙيان وڏو ظلم شرڪ آهي ۽ مڙيان وڏي نيڪي هن دنيا جي توحيد آهي. پوء الله جي نبي کي جنت جا نظارا ڪري ويا ويا، جهنم جا نظارا الله جي نبي ڪئين، جهنم کي ڏٺئين، جهنمي کي جيڪو جهنم ۾ عذاب ٿو ٿئي اهو پڻ الله جي نبي کي ڏيکاري ۾ آيو. جهنم جو چوڪيدار مالڪ، داروغا، الله جي نبي ان جي حالت تي مٽيا. الله جي نبي داروغا جيڪو جهنم جو جنهن جو نالو مالڪ آهي. الله جي نبي چيو، مون ڏٺو ته ان جي چهري مٿي کل نه هئي، ان جي چهري مٿان کل غائب هئي. جنھن ڏينھن وٽان الله رب العالمين ان کي جهنم جو چوڪيدار بنائي، ان ڏينھن وٽان ان مالڪ فرشتي جي چهري مٿان کل غائب ٿي وئي. لو تعلمون ما اعلم. لضحڪتم قليلا ولبڪيتم ڪثيرا وما تلذذتم بالنساء علي الفرشات الله جي نبي فرمايو جيڪو آئون ڄاڻان ٿو آخرت جي حوالي سي الله جيڪو مون کي علم ڏني جيڪڏهن آن کي خبر پئي وڃي ته آن جي چهري مٿان کل غائب ٿي وڃي. جيڪڏهن آن کي حقيقت ۾ احساس ٿئي، اڄ احساس مري ويو، احساس نه. جيڪڏهن انسان کي احساس هئي آخرت جو، جهنم جو ڊپ هئي ته انسان جي چهري مٿي کل غائب ٿي وڃي. الله جي نبي فرمايو، ۽ آن جي وڇاڻي کي ڇڏي ڏيو. ۽ آن جي گهر واريء سي لذت حاصل ڪرڻ ڇڏي ڏيو، جنگلي ۾ ڀڄي وڃو، اتي جي الله وٽ ۽ توبه ڪيو پيا، جيڪڏهن حقيقت ۾ آن کي جهنم جو احساس ٿيندو. پوء الله جا نبي معراج ڪري ني پاڇا مڪي وري اچين ٿا، رات جي هڪڙي حصي ۾، سڄي رات ۾ نه، هاڻي سمجهي ته رات 8 ڪلاڪي جي رات ٿئي ٿي، 8 ڪلاڪي جي رات. ته 2 ڪلاڪ 4 ڪلاڪي ۾ ستين آسماني جو سفر، بيت الحرام وٽان ڪيندي بيت المقدس جو سفر هي الله جي نبي 3 4 ڪلاڪي ۾ ڪري ني پاڇو ويو. يعني خبر هڪڙي آسمان وٽان ڪيندي ٻئي آسمان سوڌي جو سفر ڪيترو لڳي؟ 500 ورهيه ماڻهو کي لڳي 500 ورهيه. هي الله جي قدرت نياريو آهي. ان مٿي پاڻ کي ايمان ڳڻڻو سبحان الله هتي لاء چئي سبحان الذي بابرڪت هو ذات انسان کي تعجب ٿئي ۽ مڪي جي مشرڪين کي تعجب ٿيو. ابو جهل کي جڏهن الله جي نبي چيو الله مون کي رات معراج ڪرائي آئون مسجد حرام تان وٺي ڪري بيت المقدس ويس. پر ابو جهل الله جي نبي کي سوال ڪيائين جي بيت المقدس جيڪو مسجد اقصيٰ رهي ان جون ٻاريون ڪيتريون هيون دروازا ڪيترا ۽ گرلا اجاريا ويا هئا مڪي جا جيڪو مشرڪ هئا. ها مڪي وٽان ڪيندي بيت المقدس جو سفر جيڪو ان وقت ماڻهو ڪيندا هئا 40 ڏينهن لڳندا هئا پٺي مٿي ۽ گهوڙي مٿي 40 ڏينهن لڳندا هئا. الله جي نبي فرمايو مڪي واري مون کي پڇيو. جي بيت المقدس سائين ڏسي آيا آهيو ته ٻاريون، دروازا، مسجد اقصيٰ جون ڪيتريون هيون؟ الله جي نبي فرمايو، اموڪ چيزون آئون ڀلي ويو هوس، هي حديث آهي، مون کي ياد نه پئي آيون، الله مون سامهون بيت المقدس ڪري وڌي. سبحان الله. مڪي وارا پڇندي ويا پئي، الله جي نبي فرمايو، آئون ڄاڻي نه انهي کي جواب ڏيندي ويوس پئي. بيت المقدس بلڪل الله جي نبي فرمايو، الله منهنجي اکين سامهون منهنجي نظرين سامهون ڪري وڌي. ابو جهل ڊائريڪٽ ڀڄي ني ابوبڪر وٽ وڃي ٿو. چئي ٿو ابوبڪر جيڪڏهن ڪو انسان هي دعوو ڪري جي هڪڙي رات ۾ مسجد حرام تان وٺي ڪري بيت المقدس پوء بيت المقدس وٽان وٺي ڪري ستين آسمان جو سفر ڪري ني هڪڙي جي رات ۾ پاڇو وري آيو ته ابوبڪر اتي موجود نه هو. ابو جهل کي ابوبڪر چيائين هي ڳالهه ڪير ڪري ٿو ته جنهن کي آئين نبي چئو ٿا، جنهن کي آئين رسول چئو ٿا، جنهن مٿي آئين ايمان گهني آيا آهيو، اهو ئي ڳالهه ڪري ٿو. ابوبڪر چئي ٿو جيڪڏهن منهنجو سهڻو نبي چئي ٿو ته منهنجو نبي سچو. اڃا الله جي نبي ابوبڪر کي چيائين ناهي، هي ايمان آهي، ايمان. الله جي رسول مٿي ايمان نياريو ابوبڪر جو. جي ابوبڪر چئين جيڪڏهن منهنجي رسول جو دعوو آهي ته منهنجو رسول سچو آهي. ابو جهل چئي ٿو ابوبڪر عقل مڃي ٿي جي هڪڙو انسان هڪڙي رات ۾ ستين آسماني جو سفر ڪري اچي. ابوبڪر چئي عقل مڃي ڪه نه مڃي ابوبڪر جو ايمان مڃي ٿو جي الله جو نبي سچو آهي. ابوبڪر جو ايمان مڃي ٿو جي الله جي نبي عليه الصلوة والسلام سچو آهي تنهن ابوبڪر کي صديق جو لقب مليو. ايمان جي جڏهن ڳالهه آوئي آهي ته هڪڙو ٻه واقعو اڃا سڻندا الله جي صحابه جو الله جي نبي مٿي ايمان ڪيترو هو. هڪڙي ڀيرا الله جي نبي هڪڙي يهودي سي گهوڙي جو سودو ڪيو. ڳالهه ٿي وئي. الله جي نبيء چيائين، گهرين هل آئون توکي پئسا ڏئي ڏيندس. هي يهودي پٺيان گهوڙو پاڏي ۾ آيو پئي. الله جي نبيء کي ان يهوديء کي وچ ۾ ٻيو گراهڪ ملي ويو. پر الله جي نبيء کي چيائين، گهوڙو ڳڻڻو هو ته ڳنو، نه ته آئون هن کي ڏيان ٿو. الله جي نبيء چيو، پنهنجي ڳالهه ٿي وئي آهي، سودو ٿي ويو آهي، بس گهرين هلو آئون کي آئون پئسا ڏئي ڏيندس. ان يهوديء ڪڙو چيائين، ها سودو مون سين ناهي ڪيان. پنهنجو سودو ٿيو ٿيو، جيڪڏهن سودو ٿيو آهي ته گواهه پيش ڪيو. پنهنجو گواهه ڪير آهي؟ حضرت خزيمه بن ثابت رضي الله تعالٰي عنه به هو، چي يهودي آئون گواهي ڏيان ٿو جي الله جي نبيء توهان سين سودو ڪيو. حالانڪه موجود نه هو. آئون گواهي ڏيان ٿو جي الله جي رسول صلي الله عليه وسلم تو سين سودو ڪئين. پٺيان الله جي نبيء فرمايائين، خزيمه تون ته اتي حاضر نه هئين. خزيمه چيو، الله جي نبي آن زندگيء ۾ ڪڏهن آئين زبان مان ڪوڙ پڇي نه ٿا سگهون. آن جي زبان ۾ جانو ڪڏهن ڪوڙ نڪري نه ٿو سگهي. تير الله جي نبيء خزيمه کي چيائين، جتي ٻي گواهي جي ضرورت پوندي اتي تو هڪڙي جي گواهي ڪافي ٿي ويندي. سبحان الله. الله جي نبي لقب ڏني، جي خزيمه تون مون مٿي اهڙو ايمان آهي تنهنجو، جتي ٻه گواهين جي ضرورت پوندي اتي تو هڪڙي جي گواهي ڪافي هوندي. الله جي نبي حضرت علي کي چيائين، هڪڙي عورت مڪي خط کڻي ني وڃي پئي، وڃو ان کي پڪڙي اچو. حضرت علي ني حضرت زبير وڃين ٿا ان عورت وٽ. ان عورت کي رسين ٿا ني چين ٿا تو وٽ هڪڙو خط آهي، جاسوسي وارو خط. هي خط ڪهڙو هيو؟ حضرت حاطب بن ابي بلتعه الله جي نبي جو هڪڙو صحابي آهي نه بدري صحابي آهي. ان مڪي واري کي خط لکي وين جي الله جو نبي آن مٿي حملو ڪري وارو آهي. اوڙي لاء لکي وين حاطب بن ابي بلتعه جو پريوار مڪي ۾ هو ايتري لاء لکي وين ته هي منهنجي پريوار جي حفاظت ڪيئين مڪي وارا، تنهن لاء ڪري الله جي نبيء جو هڪڙو راز فاش ڪري وڌائين. الله جي نبي فرمائي، هي خط هڪڙي عورت کڻي ني وڃي پئي. حضرت علي ان عورت کي رسين ٿا، چين ٿا، خط ڏي جيڪو تو وٽ آهي. چي، مون وٽ ڪو خط ناهي. علي چين، اسان کي ان هستي هلائي جيڪو هستي ڪڏهن ڪوڙ نٿا ڪڇي سگهي. خط تو وٽ آهي؟ پوء ان عورت پٽ جي ڪپڙي ۾ جانو لئه ۾ جانو خط ڪڍي ڪري حضرت علي رضي الله تعالٰي عنه کي ڏنو. اهو صحابه جو الله جي نبي مٿي ايمان آهي. ته منهنجا عزيز دوستو نوجوان ساٿيو ان رسول مٿي پاڪ ايمان ڏني ڏنو آهي. ان رسول مٿي اهڙو ايمان ڏنو فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا الله چئي ٿو اهڙو ايمان ڏني اچو جهڙو ايمان صحابه جو ايمان هو تائين هدايت وارا ٿي ويندا. اڄ جو مسلمان ايمان جا سودا دنيا جي چند ٽڪي ۾ ڪري ويو آهي. اهي آهي پنهنجو ايمان. مون وٽ ٽائيم ناهي نه ڪا صحابه جي ايمان جا ڪي واقعا سڻايان. جو انهي سامهون دنيا پيش ڪري مان هئي، دنيا جي لالچون ڏني مان هيون، اڄ ٿوري دنيا جي لالچ لاء ڪري پاڻ پنهنجي ايمان جو سودو ڪري وجهون ٿا. ايمان ڪو ايتري آسان چيز ناهي. الله رب العالمين وٽ دعا جيڪي چيو جيڪي سو ان مٿي الله پاڪ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله ان معراج جي واقعي ۾ جانو پاڻ کي عبرتون حاصل ڪري جي توفيق عطا فرمائي. جيڪي پڻ سو ان سڻي مٿي الله پاڻ کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. جيڪو بيمار ۽ الله انهي کي شفاء ڪامله عاجله عطا فرمائي. جيڪو دوا دواخاني جي اندر ايڊمٽ ۽ داخل ۽ الله انهي جي دوائي ۾ شفا عطا فرمائي. الله عالم اسلام جي مسلمانن جي حفاظت عطا فرمائي. الله جيڪو مرد مسلمان ۽ عورتون ايمان جي حالت ۾ الله کي پيارا ٿي چڪا ۽ الله انهي جي مغفرت عطا فرمائي. الله جل سجي پاڪ کي زنده رکي. اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي.